دروت ءُ درہبات، وش ءُ وشدل بات ئے۔ دیوان شنگ ءُ تالان انت برمش ءِ شاہی تبیں گوشداروکاں شما ہر جاہ ءُ ہر کجا کہ اے دمان ءَ ریڈیو ءِ چپ ءُ چاگرد ءَ نندوک ءُ منی توار ءَ دلگوش ئے، شمارا پر مہریں سلام چہ قدیر واحد ءِ نیمگا چہ۔ اے مراگش پہ شما شنگ ءُ تالان کنت پروڈیوسر جلیل احمد بلوچ ءُ گوانکی موجانی سرا مئے تکنیکی کمکار مروچی خالد سہیل بلوچ ایں، گوں ما انجینئرنگ منیجر نصرت اللہ بلوچ ایں، پروگرامانی سرجمی ءِ نگرانی حمید شاکر بلوچ ئیگ انت۔ مروچی دسمبر 2021 ءِ گڈی روچ ایں، بزاں اے 2021 ءِ گڈی روچ۔ اے روچ ءَ چہ پد بزاں بانداتگیں روچ شپ ءِ 12 بجہ کہ مرچی کہ بیتیں، گڑا یک نوکیں سالے کیت ایں۔ ءُ بلوچاں ہم گوشتا سال رونت گال اوشتنت، نوں کجام سال شتا، کجام گال اوشتاتا، اے مان تو وتی پتینکاں بہ پٹیں بچاریں تہ گندیں، آئی ءَ چون ما گندیں، چہ وڑ ما گندیں، گڑا آئی ءِ اصلاح کنگ، آئی ءِ ایراد کنگ مئے وتی سرا ایں۔ ءُ ما بگوشیں کہ ما اے دیوان ءِ توکا شمئے ہم کلوہاں ہوار گیجگ ءِ جہد ءَ کنیں۔ اگاں کسے کلوہ راہ دیگ لوٹی پہ دیوان ءَ وتی دست ءَ مہ پلیت۔ من ٹیلیفون نمبر 03172446760 ءِ سرا، بزاں 0317 244 67 60 ءِ جند ءِ سرا۔ برادراں، انچو کہ اے دیوان شنگ ءُ تالان بیت، ما ریڈیو پاکستان تربت ءِ میڈیم ویو 981 کلو ہرٹز ءِ سرا، ایف ایم بینڈ 90.30 ءِ سرا ءُ میڈیم ویو 1584 کلو ہرٹز ءِ سرا۔ چوشکہ مروچی ایف ایم بینڈ 90.30 ءِ سرا شنگ ءُ تالان بوہگا نہ انت، بلے 981 کلو ہرٹز ءِ سرا ہم شنگ ءُ تالان نہ انت۔ ءُ اے دمان ءَ اے دیوان شنگ ءُ تالان انت ما میڈیم ویو 1584 کلو ہرٹز ءِ سرا۔ ءُ ما ہمے دیوان ءَ را ریکارڈ کنیں، پدا وتی چینل ءِ سرا ایر کنیں، بزاں قدیر واحد یوٹیوب چینل ءَ، اودا شما ایشی ءَ را ہم گوشداشت کت کنے۔ اودا چہ ہم شما مارا کلوہ، شما مارا کال یا شما وتی تواربندے ہمے نمبر کہ من گوشتگ اتاں، ہمے نمبرانی سرا ایر کت کنے ءُ مئے گوما ہمگرنچی ہم کت کنے۔ انقریب ما ویب اسٹریمنگ ءَ روگا ایں۔ ویب اسٹریمنگ بزاں ہما چیز ءَ را گوشگ بی کہ ریڈیو ہما ٹٹ ءُ دامگانی سرا یلہ کنے۔ اودا مئے ہرچی کہ لائیو پروگرام ادا بوگا انت، تو چہ لندن ءَ بہ بے، تو چہ امریکہ بہ بے، تو چہ کراچی ءَ بہ بے یا ہر جاہ کہ بہ بے، گوں صاف ءُ سلہی ءَ شما آئی ءَ را اودا اشکت کنے انقریب۔ او انو کہ ما ریکارڈنگ کنیں، بلے دائما دیمترا شما آہاں لائیو ہم اشکت کنے، پدا آہانی ریکارڈنگ کہ ہرچی کہ منی دیوان ءَ باں، آہاں ما وتی یوٹیوب چینل ءَ ایر کنیں۔ ہمے وڑا یک مزنیں لڑے، مزنیں شہارے کہ مارا گوشداری، چہ بحرین ءَ چہ علی جمعہ زامرانی، چہ دبئی ءَ چہ خدا بخش بلوچ ءُ ہمے رنگ ءَ چہ دبئی ءَ چہ استاد قادر بخش کہ سبزل ءِ طرز ءُ طریقہ ءَ سوت ءُ پربند گوشی، ناکو اللہ بخش ہم مارا گوشداری اور واحد نوک آبادی ہم مارا گوشداری اور پیرو چاکر علی ابرار ہم مارا گوشداری اور ابراہیم محمد حسنی ہم مارا گوشداری اور درجان گپور ہم مارا گوشداری اور بانک نازش ہم مارا گوشداری۔ اے کلانی من ٹٹ ءُ دامگانی سرا گوشدارگ ءِ، دوستدارگ ءِ لک منت وار۔ ہمے رنگا چہ آواران پیراندر، آواران پیراندر ءَ چہ مارا گوش داریتیں اکبر بلوچ۔ اکبر بلوچ یک انچیں یک لسنرے کہ آئی ءِ جہد ستا کرزاں اور آ دائم مارا گوش داری ءُ آئی ءِ گوں دل ءِ جہلانکی ءَ من منت واراں کہ وتی کار ءُ کسب ءَ ہم دبئی ءَ ایں، بلے پدا ہم مارا یوٹیوب چینل ءَ چہ گوش داری، آ وتی ساڑاہی گالاں وتی جند ءِ تواربند ءَ ہم گوشی، وتی فرمائش ءَ ہم گوشی۔ تنا وہد ءَ تک گڑا گوش داریں واجہ اکبر ءَ کہ اکبر پیراندر ءَ آ چے گوشیت، تو آئی گپاں شما ہم گوش بدارے، آئی پسند ءُ لوٹ ہم کتگ ءُ آئی ہم شما گوش بدارے۔ السلام علیکم منی دوست براس ءُ عزیزاں، اللہ شمارا وش سلامت بکن۔ ما اکبر آواران پیراندر والا اوں گپ جنگاں۔ دگہ شمارا اللہ وش سلامت بکن تو مدام شما وشیانی تہا باتنت ءُ امروز ءِ بہاراں باتنت۔ شما یوٹیوب چینل منا سک باز دوست ءُ پسند بیت تو من سک باز یوٹیوب چینل ءَ شمئے پسند کنین، باز چاروک کنیں۔ مدام من چاروک کن کہ شما یوٹیوب چینل کدی چالو بی، کدی من بچارینی۔ دگہ اللہ شمارا وش سلامت بکن۔ بلے یوٹیوب چینل ءَ کسے کئے، چاچے کئے، سوتے، ہر چیزے کئیت، منا باز پسند دوست بی۔ شما یوٹیوب چینل منا باز پسند بیت تو من انشاءاللہ شما یوٹیوب چینل ءَ چاروک کن، مدام گوشداروک چاروک کن۔ اللہ شمارا مدام وش سلامت بکن، سلامت بات۔ بلے منی یک فرمائش، یک سوتے ہم ہستیں۔ پدا بھی ناکو سبزل ءِ تواریں۔ گوشدار منی پریاتاں، منی جانی پرچی شتے گوں براتاں۔ گوشدار منی پریاتاں، منی جانی پرچی شتے گوں براتاں۔ پرچی شما چو تیز روانے، رندا شمئے گماں کائی نزانے۔ گوشدار منی، ہے گوشدار منی پریاتاں، منی جانی پرچی شتے گوں براتاں۔ اللہ جانی پرچی شتے گوں براتاں۔ تو گوشدار پریاداں ہلے دل بند، گوشدار پریاداں ہلے دل بند۔ چیا یل کو شتے، چیا یل کو شتے، منی ہلے دل بند۔ گوشدار پریاداں ہلے دل بند۔ تئی لنٹانی خشکی جنے توری منارا۔ تئی لنٹانی خشکی جنے توری منارا۔ چیا یل کو شتے، چیا یل کو شتے، منی ہلے دل بند۔ گوشدار پریاداں ہلے دل بند۔ گوشدار پریاداں ہلے دل بند۔ چیا یل کو شتے، چیا یل کو شتے، منی ہلے دل بند۔ جی، شرمنداں وش اتکے دیوان برمش ءِ تہا۔ برمش دیوان شمئے جند ءِ دیوان انت و دیوان ءِ توکا شما اگاں بہر زورگ لوٹ ئے، وتی نرم و نازرکیں لنککاں من ٹیلیفون نمبر 03172446760 ءِ سرا ایر کت کن ئے و گوں ما ہمراہداری کت کن ئے۔ و دیوان ءِ توکا شمئے کلوہ ہم وانگ باں، شمئے زنگ و شکایت ہم دیوان ءِ براہ جوڑ باں، اگاں کسے دیوان ءَ بہر زورگ لوٹیت۔ ہمے رنگا ما اگاں گپ بجنیں کہ نشہ یک انچیں سلیں عادتے کہ مئے چاگرد ءِ توکا نشئی مردم سک باز انت و بدبہتی ءَ مکران ءِ سہیں ضلعاں کیچ، گوادر، پنجگور نشہ ءِ ہما کارمرز کنوک روچ پہ روچ گیش بوان انت۔ نشہ ءِ اے کساس ءَ روچ پہ روچ گیشی مئے بدواہانی پندل و وتیگانی نادانی و دغابازی بوت کنت۔ مئے بدواہانی واہگ انت کہ ما نشہ ءِ آماچ بہ بیں، تاکہ ما ہچ کت مہ کنیں و درآمدانی چمدار بہ بیں۔ بلکیں بدواہانی جہد ہم ہمیش انت کہ ما جسمانی و پگری ردا نادراہ بہ بیں، آ دانکہ یک حدے ءَ تک سوبمند انت۔ چہ نشہ ءَ مردماں ہمینچو اثر زرتگ کہ یک راجے ءِ سرپدیں مردمانی تہا شاعر ہوار انت کہ بلے وہدے کہ ما بلوچ شاعرانی ہما شعراں کہ وانیں، گیشتر گندگ ءَ کئیت انت کہ آہانی مستریں بہرے ہمے نشہ ءِ توسیپ ءَ کنت۔ چوشکہ چنچو شراب گوں سنگتاں وارتا منا یاد نہ انت۔ ہمے ڈولیں بازیں لبز مانا کہ نیاں چرسی و من شرابی۔ جی ہو، اگاں ما بچاریں کہ اے انچیں علت ءُ انچیں نادراہی انت کہ مردم ءَ را نشہ چوناں عقل ءِ مستریں دژمن انت و انسان ءِ زند ءِ دیمروی، زانت، فکر، لیکہ یا راجدوستی، نیکراہی، سیادی، وارثی، ہمساہگی ءَ بگر داں چاگرد ءِ درائیں رہبندانی واسطہ انسان ءِ سالم بوگ اژدری انت۔ انسان ہما وہد ءَ انسان لیکگ بیت انت کہ آئی ءِ زانت و عقل ءِ تہا، آئی ءِ زانت عقل کامل بہ بنت انت۔ پہ مردمگری، وش اخلاقی ءَ گوں چاگرد ءِ مردماں پیش بئیت انت۔ بچار ما گندگاں کہ سرگ دنیا ءِ توکا سک باز است انت، بلے سرگ انسان گوشگ نہ بیت انت۔ انسان ءِ عقل، زانت یا آئی ءِ آزگ لازمی چیزے و ایشی ءِ مستریں دژمن ہمے نشہ انت۔ ما باید انت کہ وتی چاگرد ءَ نشہ ءِ رکینگ ءِ جہد ءَ بکنیں۔ انسان ءَ را اشرف المخلوقات بوگ ءِ تاج پہ علم و زانت ءِ بنیاد ءَ دیگ بوتہ۔ علم و زانت ءِ مستریں بنجاہ عقل لیکگ بیتیں۔ چہ انسان ءِ ہما انسانیت ءِ بنیادی رہبندانی ہلاپ ورزی ہما کنوک۔ نوں اللہ تبارک و تعالی قرآن پاک ءِ توکا ہم مان کتا کہ آئی ءِ ترجمہ چو اے رنگ ءَ ایں کہ اللہ انسان ءَ را عقل، زانت ءِ واہند کتا۔ اے چہ انسان ءِ نیمگ ءَ یک مزنیں نعمتے کہ انسان ءَ دیگ بوتا۔ بائدیں کہ اے نعمت ءِ قدر کنگ بہ بیتیں۔ وہدے کہ انسان وتی ہما جاہ و بستار ءَ پجا بیاریت، گڑا انسان دستکنڈی نہ کنتیں و چہ نشہ ءَ چہ وتارا، نشہ و سل و سلگتیں چیزاں چہ وتارا کشیتیں۔ بلے اے مئے بدبہتی ایں کہ نشہ مرے دوران ٹماٹر و پیماز ءِ دکان ءَ ہم گوں ارزانی ءَ رسیتیں۔ اگاں ما برویں آ ٹماٹری و پیماز ءِ دکان ءَ، ظاہر ءَ مرگ کشیت و بہا کاں یا پرچون ءِ دکانے، اودا برو ترا نشہی ساز و سامان رسیتیں۔ بلے بدبختی اش انت کہ ترا دارو و درمان کہ آ تئی علاج ایں، آ ترا نہ رسیتیں۔ پیناڈولیں گولی ءِ واستہ مردم محتاج بی، بلے نشہی ساز و سامان ءَ تو بلوٹ، ترا ہر در، ہر کنڈ، ہر گیاب ءَ کہ تو برو، اودا آہاں پجارینگ بیتیں و آ ترا گوں ارزانی ءَ رسیتیں۔ و ما ایشی ءَ چہ وتارا برکینیں، وتی چاگرد ءَ را پہک و پلگار بکنیں، وتی نزوریاں بکشیں کہ گوستگیں سالاں ما باز نشہ کتا، بلے نوکیں سال 2022 پہ ما یک نوکیں شبینے بات و مارا چہ اے نشہ ءِ سلگت و سلکاری چہ بکشات۔ ما وتی ماتانی بدواہاں نہ، ما وتی ماتانی نیک دعاہاں بزوریں۔ ما وتی پتانی بدواہاں نہ، ما وتی پتانی نیک دعاہاں بزوریں۔ ما وتی چاگردی ردا ایشانی نیک دعاہاں بزوریں، دانکہ ما سوبین ببیں۔ و امیدیں کہ شما اے گپانی سرا عمل کنے و دیوان ءِ تہا گوش داریں یک وشیں و زیبداریں پربندے۔ پدا کائیں گوں شما حال احوال کنیں۔ آجوئیں کوش بندیاں سگت نہ کنت، من مگنداں کس منا چارت نہ کنت۔ تنگہی درپشیت اگاں گوناپ بیت، چو گروکا زندگی شہمت نہ کنت۔ مدتے بیت تئی گنوکیں شاعرا، گہتریں شعرا وتی درچت نہ کنت۔ شاہ ءِ ہمپاسا انت تئی باگ ءِ نہال، تو ملوٹ ئے تاکہ کس سرچت نہ کنت۔ مہتریں براہیم چو سوبین نہ بیت، خنجرے چہراں پہ چکا پت نہ کنت۔ چہ دپا در بئیت سنگینیں ہبر، کپتگیں تکا پدا کس چت نہ کنت۔ بلی دلگوش انت وتی ڈولا مدام، تئی نواہارا ہدا واہت نہ کنت۔ لذتانی درد پہ ہرسے آزر انت، گریت کنت بسمل اگاں کندت نہ کنت۔ جی، باز وشیں زیبداریں پربندے شما اشکت، ریڈیو پاکستان تربت ءِ تواریں میڈیم ویو 584 کلو ہرٹز ءِ سرا۔ و ما اے پروگرام ءَ وتی یوٹیوب چینل قدیر واحد ءِ چینل ءِ سرا ہم ایر کنیں۔ اودا ہم شما گوشداشتی کت کنے، اگاں مروچی شما ادا گوشداشتی نہ کنے۔ ہر وہدا ما وتی یوٹیوب چینل ءِ ما چاروک و گوشداروکانی گوں دل ءِ جہلانکی منتواریں کہ آ مارا دائما گوش دارنت و چارنت۔ ما یوٹیوب چینل ءَ جہد بکنے کہ یوٹیوب چینل ءَ شما انچو کہ چارے، لائک، سبسکرائب اور دیما ہم دکے بدیے، دانکہ چینل پراہ و شایگان بہ بی و مئے پروگرامانا دگہ گیشتریں لڑے شہارے اشکت بکن۔ نوں ما کائیں چندے شمئے موبائلی کلوہانی نیمگا۔ سلام و دروت گوشگائیں، سنگینیں گوہار شمع مسکین ءِ کلوہ اتکا۔ گوشی، من اگاں گپ بکناں تو گوشے ترا ابید شکایتا دگہ ہچ کار نیستیں۔ مجبوراں زی گوہار نازشا پیری کلاکے نیم ءِ مراگش کت، نہ کسی ءَ فون کت، نہ کہ کسی ءَ یک میسجے دیم دات۔ 1:40 منٹ ءَ پد چہ دوریں ہما ہند و دمگے ءَ ایوکا یک گوہارے ءَ آبی اے جست کت، آئی ءَ ہمے جست کت، کالے ات، بلے آئی ءَ ہمے جست کت کہ شمئے توار بند انت۔ دومی گپ، منی ریڈیو ءِ دراہیں روچ چالو انت و ہر کس منی لوگ ءَ کیت انت، ریڈیو ءَ گندیت، گوشیت کہ تئی کلنڈی ریڈیو انگت ءَ ہست انت۔ من گوشاں، تاں من زندگ آں، منی ریڈیو ہست انت۔ من چکاناں ہم گوشتہ کہ مرگ ءَ پد منی ریڈیو ءَ ہم قبر بکن ات گوں۔ بہرحال، اے شمئے مہریں گوں ریڈیو ءَ گوشدارگ ءَ شمع مسکین، دراج بریں پیغامے ات و آہی گوں ہمراہداری کنگ ءَ گوں دل ءِ جہلانک ءَ منت وار ایں، بلے شما اتکے دیوان توکا بہر زرتگ۔ ما وتی گلیں گوشداروکے کالے اتکا، ٹیلیفونے اتکا، ہوار گیجگ ءِ جہد ءَ کنیں۔ جی، السلام علیکم۔ ہفتگی بی شما پروگرام اشکنگ نہ بوگا نیا۔ جی، جی، ہفتگی بی، جی، او آصف مراد چہ پیدارک ءَ گوں ہمراہداری کنیں۔ پیدارک ءَ باید مئے کسانیں شنگکاری آواز بیت ایں۔ نیا اگاں شمئے کرا؟ سر، مئے کرا اگاں نہ، ما ہمائی مئے کٹ و کور ءَ ما انتظار ءَ دمبو۔ کدی چہ کدی بحال بی بی۔ جی، بالکل بحال بیت ایں۔ انوں مئے ڈپٹی کنٹرولر بزاں ڈی سی ما گوشن، ڈپٹی کنٹرولر ابرار حسین صاحب اتکگا ڈیورنگ the programme, studio ءَ آئی ءَ گوشت کہ ما ہیڈ کوارٹر ءَ گپ جتا، ہیڈ کوارٹر ءَ گوشتا منتگ کہ ما زوتاں چہ زوت شمئے کارا کسے بکنے و اے کار کسے زوتاں چہ زوت بحال بیت ایں۔ تقریباً چنچو روچ لگی سر؟ بس تا پیر ءَ تک انشاءاللہ، انشاءاللہ امید ہمیش انت کہ باز زوتاں بیت ایں، پرچہ کہ مرچی جمعہ بوتا، مرچی پدا چھٹی ہم بوتا، چھٹی ءِ وہد و پاس قریب ایں، نوں پدا باندا ہم چھٹی، پونشی ہم چھٹی، نوں ہرچی بی بی منڈے ءَ۔ جی۔ او، مئے کٹو، ایسا ہی بھی کورا منڈے و سنڈے ہم ہمیشی انتظار کنی انشاءاللہ۔ جی، جی، بالکل۔ تئی بندی کے سر گاریں، تئی کٹو کوریں۔ بلے کٹو کور چیا گوشاں؟ کٹو چون کور بی؟ واقعی مرد سرا کٹو کا لگی بان مانا؟ چی گو سر، تئی آواز کم دگہ وڑ بو۔ ما گوشگا ہاں، ہردیں کہ مردم سر کے کٹو بی، مردم وتی سرا کٹو کنا، گڑا چو بانی ءِ دروازگی ءِ پتری ڈپ کئے، کڑک کئے، ایشی سرا کہ استیں گڑو لگ لگی۔ انچو، انچو کور بی۔ جی، جی۔ اے گپ چیا گوشئے؟ نہ، تئی کٹو کور بوتا ہچبرو۔ او نہ، ما اے سرے کٹو نام دیگا نہ، مو کچک کٹو نام دیگا نہ، اچ۔ کچک کے اشتاپ کا کٹو کور بنا۔ ما گوشی بلکن اے وڑا کٹو کور بی، آو، آو، آپی کٹو کور بی۔ آئی اشتاپ کت کہ کٹو کور ہے۔ کٹو نام دیگا نا، اے کٹو ٹھینتی برابر ہے، ماما کچک نام دیگا۔ شر تو منا سرپدی دا یار، من دگہ ہچی نہ زانتگا۔ شما بچے شما فائدہ ایش کہ شما کائے ما جستی پسیں، شما شو کٹو کوریں۔ نو کٹو پمشکا کوریں کہ آئی جلد بازی کتا، آئی چک وتی جلدی آورتیں پمشکا کٹو کوریں۔ کچک چکا کٹو گوشاں؟ ما گلو گوشیں۔ کٹو گوشیں۔ ما گلو گوشیں۔ کٹو گلو، گلو کٹو۔ پیشی کٹو گوشنتے، گلو ہم گوشنتے۔ اچھا، پیشی ءِ چکا چے گوشاں؟ بلے پیشی ءِ چکا بیا کہ چی گوشاں سر؟ پیشی ءَ کہ ما نزانی، گلوڑ ملوڑ نہ گوشاں، چی نامے نہ دیگنتے؟ پیشی چکا گلوڑ گوشاں، او۔ گلوڑ گوشاں؟ نہ، بعد اے کٹو یا آ پدا ٹپو بوتیں۔ شر، اللہ ءِ مہر باوٹے آگے گوں ہمراہداری کنگے جوڑگے چہ پیدارک آصف مراد کہ گوں تو کم کہ ما وشگندی کو تو مئے مقصد شمئے لنٹانی سرا کسانیں بچکندے پکار ات۔ ہمے رنگا دگہ یک کلوہے ات، شما گوشے کہ 2021 ہمیش انت کہ وتی ہمے گڈی ساعتاں حساب کنان انت، 2022 گوں وتی نرمک پادانی توارا برمش کنائینت و نزیکا پیداک انت۔ سال ءِ پد گوزگ یک نوکیں گپے نہ انت، سال وتی ساہتاں پورا کنت، الم بدل بیت انت و نوکیں سال ہم وشیانی مستاگا آرت نہ کنت انت۔ ہر کس شر گندگ پہ وتا کاریت و شر گندگ کنگا سنگت و دزگوہارانی ہم بلاہیں کردے ہست بیت انت۔ منی دعا انت پہ دوزواہاں ہمیش، منی دعا پہ دوزواہاں ہمیش انت کہ ہر ساعت سلامت و وشیانی تہا باتے و گوں وتیاں باتے و وتی زندے مقصد و ارزشتا سرپد باتیں و نوکیں سال مراد بات۔ چہ پیسرا شاہ فیصل گوشی۔ باز جوانیں کلوہے ات شاہ فیصل چہ گورکوپ ءَ چہ، غالباً مئے آواز زاناں روگ ءَ کمو گورکوپ ءَ، بلے تو مارا کلوہ راہی کتا، دیوان ءِ توکا بہر زرتا۔ شمئے لک منتوار، شمئے روان داتگیں کلوہ ہم ما دیوان ءِ توکا ہوار گیجیں، تنا وہد ءَ تک گوشدار شمئے یک وشیں و زیبداریں پربندے، پدا کائیں گوں شما احوال کنیں۔ وش اتکے مڑاداریں گوشداروکاں، ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 1584 کلو ہرٹز ءِ سرا۔ من شمئے کستر، شمئے بیلی، شمئے جارچین قدیر واحد۔ مڑاداراں، بلوچ ءَ گوشتا، لوہی کہ جوش کنت وتی لنٹاں سوچیت۔ بزاں بزگیں واریں مردم اگاں زہر گیپت، گڑا وتارا تاوانی کنت و دگرارا ہچ تاوانی نہ کنت، نقص وتا دنت۔ و دگہ جاگہے بلوچ ءَ گوشتا، دیگ ماں پراں گرم نہ بیت، پر دیگا گرم کت نہ کنت۔ ہر شے یا ہر چیزا، ہر چیز و ساہدار ہما کارا کت کنت کہ آئی ءِ توانا بداریت۔ جی ہو، بزاں دیگ ماں پراں گرم نہ بیتیں۔ پمیشکا بلوچ ءَ گوشتا کہ پر دیگا گرم کت نہ کنت، ہر شے یا ہر چیز و ساہدار ہما کارا کت کنت کہ آئی ءِ توانا بداریتیں۔ دیگ ءِ دوست رنجیت و دل ءِ دوست نہ رنجیت۔ دیگ ءِ دوست رنجیت و دل ءِ دوست نہ رنجیت۔ بزاں دوست ہما انت کہ دائما دوست انت و آ پہ کسانیں ہبرے یا چیزے ءِ نہ دیگا رنج نہ بیتیں، بلے دپی دوستاں وفا نیست، پراہاں لنکا مدام بز کنگی انت۔ دیگی لہڑ ماں ہنسگا پجتگ، بزاں گرمیں دیگ ءِ لہڑ و سوچا ہنسگ سگت کنت و دگہ ہچ چیز ناں۔ ہر چیز یا مردم و ساہدار ءِ یک کارے ءِ دگہ چیزے ءَ آئی ءِ کارا کت نہ کنتیں۔ پمشکا بلوچ ءَ ادا ہم گوشتا، ہر کار و ہر مرد۔ نوں دیوان ءِ گڈی بہرا یقیناً وتی شما فیڈ بیک ءَ مارا دات کت کنے ماں یوٹیوب چینل ءَ یا کہ وتی کلوہ و حالاں ماں ٹیلیفون نمبر 03172446760 ءِ سرا شما گوں ما ہمراہداری ہم کت کنے۔ شما مارا واٹس ایپ نمبر 03318117465، بزاں 03318117465 ءِ سرا شما وتی فیڈ بیک ءَ ماں واٹس ایپ نمبر ءَ ہم دات کت کنے، گڑا دیوان ءِ براہ جوڑ کنگ بنتیں۔ نوں دیوان ءِ گڈی بہر ءَ ما گوشداریں، خالد کجام پربند بہ بی، نور محمد نورل ءِ پربند بہ بی، مرچی مہرنگ روبرو نشتہ۔ لوٹیں اجازت، اللہ ءِ گنجیں رحمتانی باہوٹ باتے۔